درود و درہبات منی گولے راج دنیا ہرچ ہند و دمگیا کے جہاں منندت وش وش دل باتے یک چمشاں کے دیں کے شاہ گفتار استاد عابد آسکانیہ کے بلوچی زبان و ادبہ وتی گراں بہائیں کہ ٹیکی وزا کتاب دروشما کے داتگن ای مرچی ہمیشی ایر برکت ہمیں کتابانی ہمیں رندگیری ہمیں ست کو باورے کہ مرچی زبان و ادب و سیاحت چو گام جنان دیمپا مرادانی منزلہ روانے 50 سال بیت کے شاہ گفتار استاد عابد آسکانی بلوچی زبان و ادب پیڑا کے پادی ایر کو تا گوڑا صدی صد سید ہاشمی یہ سیاح کے رندگیری کرو کگا ماں کسیا گوشت کنی کہ مروچی دا گوڑا شاہ گفتار استاد عابد آسکانی ہے کہ آئیے صدی صد سید و آئیے سیاح کے رندگیری کو تا دا مروچی کے سیاح کا ہرچ دے مروی کو تا یہ واجہ ہے منت اچھے دوم واجہ انچے جوہد کتگا شاہ گفتار عابد آسکانیہ لہتی اچھے وحدے دنز و تامور و مجانی تو کا گارو بیگواہیں در مروارد درچتگو راج دیما آرتگا اگا آرگ مبیتے نا گارو بیگواہ تا کسی دستہ نہ کب تکتا پا درورش ہمارا گوشا ملا پکیر محمد کتاب پکیر کچکول یا بانو کو پریاتون آسکانی کتاب برپ چادر یا ملا گہرام کتاب بی یا کہ ملا ابابک کلمتی کتاب بھی یا دادشاہ بونگپ سرا کتاب بما یہ اچھے جوہداں یا دیگه بازینی استاد عابد آسکانیہ پا صدق پا حب واہگو وہی کتاب چتگو نزارتگو چھاپ کو تگو راج دستہ آرتگو داتگند اگا اے واجہ ای جوہد مبیتے نا مرچی اے بازے کتابی و بازے مردم و نام و شعر چیزی راج دیما نیت کر تو راج چرشانچے زانتکار نبیتے دیم طور بندہ پدا واجہ انچو کے بازیں دگے کتابی و مردمانی کے یہاں چاپ کو تگا آچا عبد وطی بیمٹ بے دروریں لچا کے لچہانی تہا شاہ گفتار استاد عابد آسکانی طنز و بچکن دے بادشاہ بے شک و بے گمانا کہ اے پیڑا بلوچی زبان و ادبا چھے تو پیسر چوشی ہچ ما درور نگن دے کہ اے وڑا چوشیں بلوچ راج آئیے زندمانی گما اما اڑو جنجالا طنز و تشن دروشما بیاری تو ہنچے وڑیا بکشت کہ راج دل توار جوڑ بے بند وڑا اے کار و اے وجنامی و اے تاج وحدہ و زبان و ادبہ و راجہ شاہ گفتار استاد عابد آسکانی سرادا تک و بے شک و گمان آئیے حق دار کہ طنز و بچکن دے بادشاہ کو شک بھی شاہ گفتار استاد عابد آسکانی او امید آبا استاد عابد آسکانی آدھگے تہرا ہوں زبان و ادبے گا انچو کے دستوں کو بزن غزل یا جوت کو لچا بے ماں یا کہ نصری دروشمہ بھی کہ کتابانی پیشگال بے ماں یا کہ دیکھے گل سسا یک ہچے بے مٹو بے دروریں کتابی کہ یک واجکاریا یا روچے منا گوشت کہ ماں یہ ہفت رندہ ونتگو من دل گوشی انگا بوانی کے پرچے ارچیا کے گول سسا ونتا آیا چوبی بلوچی زبان و ادب تو کا پوگ ڈپلوم کو تا یا لیسانس کو تا نی ہنی واجہ نوکترے کتاب مثلا تنزانی کلیات چاپ و شنگ بھی تک وہ دے میں گام دستوں کو غزلانی چاپ و شنگ کلیات چاپ و شنگے گن ہمیں دابا راجہ ہمرا دہری کو تک برات قوما ہم کوپک بیتگن تو ایک گرانے بار وقت کوپکاں زور تک ہمیں درگتا ماں پدہ دست بندی کرنا راجہ گوں کہ آدھگے کتاباں کے مقولیات دروشم دے گے جوہدائیں استاد شاہ گفتار عابد آسکانی کتاب آنی اے بابتا مارا
او زبان و ادبا بلوچی زبان و ادبا ہم کو پگ ببند ہمرا داری بکنند وشو وش دل باتیں گپ بازیں استاد شاگفتار عابد آسکان یہ زند و آئی حزمتانی بابتا من چے گوشت کنا ہمیں کہ وزاں کے چراغے روچ دیما ایر بھی تو اب بے نور بھی منی اے لفظ و گال ور من جہد کتا کے چیزیں گوشت بکنا آگا من گوشت نہ کتا منا پہل کنت اللہ مہر